ناظرين سماجي ڪارڪن ۽ لکين يتيم ٻارن جي ماء بلقيس ايڌي جي جنازي نماز نيو ميمڻ مسجد کارادر ۾ ادا ڪئي وئي، جنهن بعد سندس مڙهه ميوا شاهه قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. جنازي نماز ۾ وڏي وزير سيد مراد علي شاهه سميت سياسي سماجي اڳواڻن سميت وڏي انگ ۾ ماڻهن شرڪت ڪئي. بلقيس ايڌي جي ميت کي قومي جهنڊي ۾ ويڙهيو ويو ۽ پوليس پاران سندس مڙهه کي سلامي به ڏني وئي. ان حوالي سان ڏسون ٿا عامر سپرو جي رپورٽ. لکين يتيم ٻارن جي ماء بلقيس ايڌي جي جنازي نماز نيو ميمڻ مسجد کارادر ۾ ادا ڪئي وئي، جنهن ۾ وڏي وزير سيد مراد علي شاهه، صوبائي وزير سعيد غني، پي پي اڳواڻ وقار مهندي، منظور وساڻ، ايڊمنسٽريٽر ڪراچي مرتضيٰ وهاب، آء جي سنڌ مشتاق مهر، ڪمشنر ڪراچي اقبال احمد ميمڻ، تحريڪ انصاف جي اسيمبلي ميمبرن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. جنازي نماز کان پوء سنڌ پوليس جي دستي قومي جهنڊي ۾ ويڙهيل بلقيس ايڌي جي مڙهه کي سلامي پيش ڪئي. ان موقعي تي ڳالهائيندي جي ڊي سي جي اڳواڻ سيد ظفر عباس ۽ ٻين چيو ته بلقيس ايڌي جي خدمتن کي ڪڏهن به وساري نه سگهبو. پاڪستان کا بهت بڙا نقصان هوا هي پاڪستان ڪي ايسي خاتون جنهون ني آج سي اس وقت پاڪستان ڪي لئي ڪام شروع ڪيا فلاحي ڪام جس وقت مين سمجهتا هون مردون مين لوگ نهين ٿي صرف عيدي صاحب اور بلقيس عيدي صاحبه ٿي يتيم بچون ڪا معامله هو لاوارث عورتون ڪا معامله هو لاوارث ميتون ڪا معامله هو ڪوئي بي ملڪ پي آفت آ جائي سيلاب زلزله آ جائي ڪوئي بلڊنگ جل جائي تو اگر ڪوئي عورت اپني شوهر ڪي ساٿ بازو سي بازو ملا ڪي کڙي هوئي ٿي بلقيس عيدي صاحبه ٿي اور بيچاري جو لاوارث عورتين ٿي ان ڪا سينٽر جس طرح چلا رهي ٿي بهت بڙا نقصان هوا هي بهت بڙا نقصان هوا هي اس ڪا ڪوئي ازاله نهين ڪر سڪتي. عيدي خاندان ڪي جو اس پاڪستان ڪي ليي دنيا ڪي ليي جو خدمات هين وو تاريخ ڪا سنهرا باب هين جو انهون ني جهولا قائم ڪيا ٿا جو لاوارث بچون ڪا جهولا وو ان ڪي هميشه ياد دلاتا رهي گا جس طرح سي انهون ني لاوارث بچون ڪو پالا ان ڪي پرورش ڪي ان ڪو پڙهايا لکايا وو ان تمام بچون ڪي باپ ٿي ان سب بي سهارائون ڪي آسرا ٿي اور جن ڪو ڪوئي سهارا نهين ٿا. ٻئي طرف بلقيس ايڌي جي نونهن صبا ايڌي ۽ سندس پوٽي آواز نيوز سان ڳالهائيندي چيو ته کين يقين ئي نٿو اچي ته سندن ماء کان وڇڙي وئي آهي، هوء سندن دلن ۾ رهي ٿي. دادي ني بهت لوگون ڪي خدمت ڪي هي الله بس ان ڪو جنت ۾ اعليٰ مقام عطا ڪري اور همين صبر the اور بس الله همين اتني همت the ڪي انهون ني جو ڪام شروع ڪيا ان ڪو هم ڪنٽينيو رکين. ممي هميشه هماري دلون مين رهينگي اور هين اور رهينگي. اور ان ڪي ڪمي پوري تو نهين ڪر سڪتي اس ليي ڪي ماء هي ماء ڪا ڪوئي نعم البدل نهين هوتا اور جو انهون ني بلڪه سيدي ني جو خدمت ڪي هي عوام ڪي بچون ڪي بچي بهت زياده ياد ڪرتي هين ان ڪو ياد ڪر ڪي روتي هين ڪي ممي چلي گئي. ايڌي فائونڊيشن جي سنڀال هيٺ رهندڙ لاوارث ٻارڙا ۽ عورتون پنهنجي سرپرست بلقيس ايڌي جي وڇوڙي تي گهڻو ڏکويل نظر اچن ٿا. هنن جو چوڻ هو ته هو اڄ يتيم ٿي ويا آهن. عظيم انسان دوست عبدالستار ايڌي جي گهرواري ۽ لکين لاوارثن جي وارث بلقيس ايڌي جو وڇوڙو سماجي خدمت جي دنيا جو پورو نه ٿي سگهندڙ نقصان آهي. سب ڪو اپني بيٽيون ڪي طرح رکا ٿا ورڪرون ڪو نوڪرون ڪو ڪڀي نوڪر نهين سمجها ڪڀي ميري ڪو يي نهين بولا تو ميري نوڪر هي بولي ميري بهن هي تو اور جهان ڀي جاتي ٿي وهان ڀي ڪرتي ٿي ايمرجنسي مين ڀي اس ڪي ساٿ جاتي ٿي. ايڌي صاحب به هو، بلقيس ايڌي به هو، مين ڪهين ڀي جاتي ٿي، هر ڪام هو ميري ڪو گهر سي بلا لي. خدمات انهون ني هماري ساٿ بهت ڪي هي، هماري بچي ڪي ساٿ يي ڪهتي ٿي ميرا بيٽا هي، ميري بيٽي ڪو بهت چاهتي اور مجهي ڀي ڪهتي ٿي تمهاري امي چلي گئي هين والد صاحب مين بيٺي هون نا تمهاري تم ميري پاس آيا ڪرو، ميري پاس آيا ڪرو، بهت چاهتي ٿي، مين دو دن پهلي ڀي آئي چار دن مين ڪها انڪي طبيعت خراب هي مين روزانه آ رهي ٿي انڪي پاس نيچي. ڪئميرامين جاويد جون سان گڏ عامر سپرو، آواز ٽي وي، ڪراچي.